إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما جمن جمن مرن تو پاک رب ساڈا کھاندا پیندا نہ غیر کلام کردا دیندا روزی رکھدا نہیں روزے نہ نماز پیسی صبح سا پڑھدا ایک وظیفہ رل کے نال ساڈے ذل جلال والے کرام کردا قسم رب دی رب ساڈے نال ہر دم میں محمد دے گھروں دا سلام پڑھدا جد پڑھا کروں صاحب التاج والمراج والبراق واللام صاحب التاج صاحب التاج محمد صاحب التاج يا محمد يا محمد صاحب التاج يا محمد ਲੱਖ ਤੇ 24,000 ਵਿੱਚੋਂ ਸਾਹਿਬ ਤਾਜੇ صاحب التاج والمراج والبراق واللم دافع البلاء والوباء والقحط والمرض واللم صاحب التاج صاحب التاج صاحب التاج صاحب التاج صاحب التاج والمراج والبراق واللم دافع البلاء والوباء والقحط والمرض واللم اسمه مكتوب مرفوع مشفوع منقوص في اللوح والقلم سيد العرب واللجم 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 سیدہ طاہرہ مطاہرہ صدیقہ کبریٰ معظمہ معصومہ رضیہ زکیہ عارفہ عابدہ ساجدہ مخدومہ معظمہ معصومہ حضرت آمینہ حضرت آمینہ
سارے نبی کرتے تھے نعرہ سواری کی طرف کر کے اشارہ وہ سید جسمه مقدس مؤطر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر الاولى نور الهدى قافل ولا مشبه الظلام कर पूजा सजना सूरत दी कर पूजा सजना सूरत दी ए सूरत محدود بھی ہے ہر صورت وچ موجود بھی ہے نال بندا موجود بھی ہے صورت دا پجاری اللہ ہے جب بڑا درود مسالا سرکار دی خوشبو ہوتی ہے نال بندا موجود بھی ہے جب پجاری اللہ ہے نال بندا درود بھی ہے صورت دا پجاری اللہ ہے نال بندا أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون درود آل محمد کی وہ فضیلت ہے درود آل محمد کہ لا شریک بھی اس میں شریک ہوتا ہے